طلبتنا الأعزاء، أهلا وسهلا بكم في هذا اللقاء. سنناقش هو الفصل الثالث بعنوان Gastrointestinal Intubation، اللي هو الجزء الأول. By the end of this lecture, students will be able to define intubation and list the reasons for gastrointestinal intubation. Identify four general types of gastrointestinal tubes. Also, we'll be able to name four necessary assessments before inserting a tube nasally and explain the purpose of and how to obtain next measurement. Then nose, ear, esophoid measurement. Describe three techniques for checking the distal placement in the stomach. Intubation, it means to insert a tube into a body structure. عملية إدخال الأنبوب في جوف الإنسان يعتبر هي عملية intubation. في منه أنواع اللي هو orogastric حسب مكان الإدخال، اللي هو insertion of the tube through the mouth and that tube will reach the stomach, orogastric, from the mouth, inserted from here and will reach the stomach. عشان هيك يسمى orogastric. في أحيانا اللي هو the nasogastric intubation when the tube is inserted from the nose and also it will reach the stomach. If you're inserting a tube through the nose and that will reach the stomach, called nasogastric. Inama orogastric, when the tube inserted from the nose. Nasointestinal intubation. أحيانا التيوب ممكن يدخل يتم إدخاله من النوز ويصل إلى الأمعاء. اللي هو insertion of a tube through the nose to the intestine. Usually performed to remove gas or fluid or sometimes to administer liquid for nourishment. يعني له عدة أغراض، ممكن عشان نتخلص من الغازات أو من الفلويدز اللي موجودة في الأمعاء، أو أحيانا عشان نعمل nourishment أو أن نعطي الغذاء للمريض. A tube it may be inserted within an ostomy. يعني احيانا بيتم ادخال انبوب من خلال فتحه خارج الجسم، وهي الاوستومي يعني اخذناها زمان، اخذتوها في عمليه الاناتومي اند فيسيولوجي وفي الميديكال ترمينولوجي اللي هو سيرجيكالي كرييتد اوبننج، عباره عن فتحه بيفتحها الجراح من اجل انه يدخل انبوب من خلال هاي الفتحه. A prefix identifies the anatomic site of the ostomy. عادة البريفكس اللي بتكون في مقدمة الكلمة تحدد مكان الفتحة surgically created opening. مثال زي gastrostomy، يعني معناته الفتحة هان مباشرة تصل الجاستريك تصل المعدة. It's a surgical opening created by the surgeon that will reach the stomach. These tubes either when it reaches the gastric or the intestinal tubes, it has many uses. من استخدامات التيوبس، أول شيء it's used for gavage. Gavage بمعنى provide feeding or nourishment. This is the first use. Second, it can be used, these tubes can be used to administer oral medications. أحيانا المريض بيكونش قادر على أنه يعمل بلع، وبالتالي بيكونش خيار أمامنا فقط أنه إحنا ندخله الأنبوب عشان نعمل له عملية إعطاء العلاج، وهذا العلاج يجب أن يتم عملية طحن له ونعطي له على شكل ليكويد يكون ذائب. Obtaining samples from the stomach، وهذا أحيانا ممكن نلجأ له في إذا كان هناك need diagnostic testing، بأخذ عينات من المعدة. Also من الاستخدامات for lavage.
واللافاج عادة اللي هو احنا بنسميه عملية تخلص من السبستانسز اللي موجودة في المعدة، واللي أحيانا هي ممكن تكون على شكل أقراص أو دواء، ممكن تكون أشياء بويزنس. يجب أن نخلص المريض ونعمل له غسيل معدة عشان ما تعمل له أي مشاكل صحية. decompression بمعنى أنه إحنا نتخلص من البرشر الزايد ونرجع الوضع إلى وضعه الطبيعي، إلى البرشر يظل بشكل نورمال، من خلال removing the gas, liquids, liquid content from the stomach or the bowel. decompression يعني نشيل البرشر والضغط الناتج من كثرة السوائل أو الغازات سواء كانت في المعدة أو في البول الأمعاء. controlling gastric bleeding يعني الهدف السادس هو أن نعمل وقف لأي نزيف من المعدة، واللي يسمى compression. compression هي عملية ضغط، أو tamponade pressure إنه كيف يكون عندنا ضغط في المناطق اللي ممكن تنزف سواء من المعدة أو من المريء، حالات الاستوفاجيال فاريسز. يبقى استخدام التيوبس له عدة أغراض، منها للجافاج، منها to administer medication for lavage, to obtaining samples for compression or decompression. طيب types of tubes، أنواع هذه الأنابيب. الأنابيب عادة سواء gastric or intestinal tubes have a proximal and distal end، يعني في لها طرف القريب اللي هو بيبقى خارج الجسم، والطرف البعيد اللي هو بيدخل داخل جسم الإنسان. كذلك their size، الحجم تبعها، الكونستراكشن، تركيبتها، الكومبوزيشن، vary according to their use، يعني هناك عدة أنواع من التيوبس وتختلف حسب اللي هو الغرض من استخدامها. ولكن these tubes في لها مقياس معين بيسموه، بيستخدموا الفرنش سكيل اللي هو المقياس الفرنسي، واللي هو على سبيل المثال بيبدأ من اللي هو المقاس من 8 اللي هو 8 10 12 or 14 or 16 sometimes 18. بتلاقي مكتوب على نفس الأدوات هاي الرقم تبعها، أي هذا يعد عن المقياس تبعها، ويرمز له بحرف F، أو أحيانا بيأخذ أول حرفين من الفرنش يعني فرنسي، أو CH اللي هو بيأخذين أول حرفين من الشخص اللي بيسموه الانفنتور اللي هو اسمه تشارير. فبتلاقي احيانا على التيوبس مكتوب يا سي اتش يا مكتوب اف ار او اف احيانا، فكله يفيد نفس المعنى، هو عباره عن مقاس فرنسي، وهذا بيكون بيحدد الاوتسايد دايمتر اوف ذا تيوب، يعني بيعطينا القطر تبع الانبوب من الخارج. each number of the french scale، كل مقاس من اللي احنا حكينا عليهم يساوي اللي هو 0.33 ملم، وبالتالي the larger the number the larger the diameter of the tube، يعني كلما زاد الرقم معناته راح يكون الدايمتر القطر تبعه أكبر، وهذه يعني حقيقة. أنواع التيوبس، أول نوع هو الأوروغاستريك، يبقى من اسمه بنعرف أنه هو راح يدخل من الفم إلى المعدة. أوروغاستريك يبقى orogastric عبارة عن tube that is inserted through the mouth into that will reach the stomach. أمثلة عليه على orogastric yolk tube، وهذا yolk tube يستخدم for lavage لعملية غسيل المعدة. It is used in an emergency to remove toxic substances that have been ingested. يعني لو الإنسان أخذ أكل مسمم، أكل أدوية، بلع أقراص من العلاج سواء كان عن قصد أو دون قصد، برضو كل هذا ممكن يعمل له بوزنينج، وبالتالي لازم يعمل له عملية غسيل. The diameter of the tube is large، عادة يولد تيوب القطر تبعه كبير شوي enough عشان يسهل عملية to remove bill fragments
القطع اللي هي بتبقى مكسرة من الحبوب اللي بيبتلعها الإنسان عشان يسهل عملية خروجها وسحبها من الجسم. Because of its size اللي هو بيصل حوالي 26 إلى 30 مليمتر, the tube is introduced through the mouth rather than the nose. يعني يول دي تيوب غلط, يعني صعب انه احنا ندخله من خلال الانف, لذلك اسهل في عمليه اللافاج انه نعمل له انسيرشن من خلال الفم, لانه مقاسه زي ما قلنا ممكن يصل من 26 الى 30 ملم, واحيانا بيكون يعني تقريبا كبير اكبر كمان شويه, بيكون ميخذ حوالي 1 سنتيمتر القطر تبعه, يعني شويه حجمه كبير. النوع الثاني من الانابيب اللي هو اسمه نيزو جاستريك تيوب. يبقى الاول اللي هو اورو جاستريك, وافضل مثال عليه اللي هو اليول دي تيوب لللافاج. النيزو جاستريك اللي هو عباره عن تيوب ذات ويل بي بليسد ثرو ذا نوز, دائما بيتم ادخاله من الانف اند ادفانس تو ذا ستومك, وبندفعه الى الامام حتى يصل الى المعده. وغالبا النيزو جاستريك بيبقى سمولر ان ديامتر, يعني اذا قارناه باليولدي تيوب هنلاقي انه هذا القطر تبعه اقل شويه, اقل من الاورو جاستريك تيوب, ولكن لارجر اند شورتر ذان نيزو انتستاينال, ولكنه بيعتبر هو ايه اوسع وشورتر, يعني اقصر في الطول من النيزو انتستاينال. ليش؟ لانه النيزو انتستاينال بده يخش لمسافه ابعد, بده يخش يصل الامعاء. Some NG tubes have more than one lumen. بعض ال NG tubes في لها اكثر من مجرى. معنى اليومن تعني channel, تعني مجرايه, يعني داخل الانبوب هذا في اكثر من مجرى within the tube. Leaven a tube is commonly used. يعني من اكثر النيزو جاستريك تيوبس اللي هي بتستخدم اللي هو بيسموه رايل او ليفن تيوب, رايل تيوب او ليفن تيوب او زوند تيوب احيانا بيسموه. It is commonly used, وهذا عباره عن سنجل اليومن جاستريك تيوب, يعني هو عباره عن انبوب بمجرى واحد داخله, مش قناه واحده وليس اكثر, تمام. With multiple uses, يعني هذا الليفين تيوب له عدة استخدامات. One of which is compression. يعني أحد هذه الاستخدامات ممكن نستخدمه للديكومبريشن, ممكن نستخدمه للفيدينج, ممكن نستخدمه لللافاج, يعني له عدة استخدامات اللي هو الليفين تيوب, وهذا أكثر شيء راح أنتم يعني تستخدموه في الميدان, سواء مع الحالات في المستشفى أو في أماكن تدريب. النيزو غاستريك تيوب في اللي هو الغاستريك سام تيوبس, أو بيسموه سالم سام أو سالم سام. هذا السام تيوب عادة بيكون عبارة عن دبل اليومن زي ما أنتم ملاحظين, يعني هذا التيوب ولكن في داخله هذا قناتين جواته, هاي فتحة واحدة منهم وهذه فتحة الثانية, لذلك هذا الدبل اليومن تيوب they are used almost exclusively to remove fluid and gas from the stomach. يعني هذا يستخدم الجاستريك سام تيوب بيعمل عملية ريموفال للفلويدز أو غازز, والمجرى الثاني the second lumen serves as event, يعني عامل زي ايه للتهويه, يعني عشان لما تبدا انت تعمل suctioning ما يعملش suctioning للميوكس ممبران المبطن للمعده او اللي هو بطانه الجهاز الهضمي, وبالتالي يبقى قلنا سيلم صمب هذا في جواته two lumens, واحد for suctioning والثاني as event عشان ما يعملش بلوكج للتيوب وهو بيعمل عملية سكشن. The use of some tubes decrease the possibility that the stomach will adhere to and obstruct the drainage opening. يبقى هذا هو اللي احنا بنحكيه, بنقول انه هاي الفنت اللي موجودة
تمنع التصاق اللي هو الغشاء المخاطي بالتيوب، وبالتالي هذا يؤدي إلى إغلاقه، يعني يعمل obstruct للدرينج اوبننج، يعني يسكر الفتحات اللي هي ممكن تنزل الدرين when suction is applied، بالذات لما بدنا نستخدم أي جهاز suction راح يصير فيه blockage، وبالتالي استخدامه هذا كثير ممتاز في أنه يمنع أي adherence للميوكس ممبرين مع السكشن. النوع الرابع اللي هو اسمه نيزو غاستريك تيوبس برضو continued، اللي هو if a tube's diameter is too large، يعني إذا القطر كان كبير شوي، the pressure from the tube والبرشر من هذا التيوب is prolonged، وهذا عمل ضغط وطول فترة طالت شوية، هذا قد يؤدي إلى أنه واحد ممكن يعمل tissue irritation or breakdown، يعني ممكن هذه الخلايا والأنسجة وين دخلنا التيوب تتضرر ويصير فيها نوع من البريك داون. برضو من مشاكل اللارج دايمتر أنه ممكن يعمل dilate the esophageal sphincter، يعني يوسع الصمام اللي هو الأسوفيجس أو بنسميه الكاردياك فالف اللي هو البوابة أو الصمام الفؤادي بسموه، السيركولر مصل between the esophagus and the stomach، وهذا الصمام يصل ما بين المريء والمعدة، يبقى هذا راح يصير فيه dilatation إذا التيوب كان diameter كبير وطول، والstretched opening it may contribute to gastric reflux، وهذا السفنكتر إذا صار فيه نوع من الارتخاء بالتالي راح يبدأ المريض يرجع، يعني يصير نوع من الريفلكس، يعني يصير يعمل فلاشينج في المريء، وبالتالي when administering liquid formula، يعني بعد أن تعطي له أي وجبة فيها سوائل ممكن هذه السوائل تبدأ تندفع إلى أعلى في المريء، وبالتالي تعمل اللي هو gastric reflux، بمعنى أنه يصير في عنا reverse flow of gastric contents، يعني محتويات المعدة تبدأ تطلع أو تصعد في المريء، وهذا الريفلكس it occurs when the liquid enters the airway and interferes with respiratory function، وهذا بصير مشكلة لو دخلت أو وصلت الجهاز التنفسي. نيزو انتستينال through the nose، بمعنى هذا لو دخل من خلال النوز for distal placement below the stomach or longer than their gastric counterparts. نيزو انتستينال يعني بيوصل من النوز مش بس للمعدة، راح ينزل إلى ما أبعد إلى الأمعاء، وبالتالي استخداماته النيزو انتستينال غالبا إما للنارشمنت عشان نعمل فيدينج نعطي غذاء بيكون على شكل سائل، أو to remove gas إذا المريض فيه عنده نفخة، or liquid contents from the small intestine أحيانا نضعه عشان نتخلص من السوائل، وهذا بنسميه decompression، يعني نتخلص من الغاز and liquids from the intestine. طيب في عنا الفيدينج تيوبس اللي هي أنابيب بقصد توفير الغذاء للمريض، من هذه الأنابيب في عنا nasal tubes for nourishment، أول نوع فيها اللي هو اسمه الكيو فيد تيوب. كيو فيد عبارة عن small in diameter، القطر تبعه صغير وبيكون مرن يعني مش صلب، allow them اللي هو allow the QF tube to remain in the same nostril for 4 weeks or longer، يعني هذا بيعطي له مجال انه يظل لمدة شهر تقريبا 4 أسابيع او اطول. It is made of flexible substance، يعني هو مصنوع من مادة مطاطية اللي هي من البوليوريثان أو من السيليكون، والبوليوريثان أو السيليكون هي عبارة عن مواد عضوية مصنعة، وهذه المواد مرنة ويعني مناسبة للاستخدام في صناعة الأنابيب، وحتى الشغلات بدها تعمل كلوجر أو تسديد
بيستخدموها دائما في الصناعات الطبية وفي أشياء أخرى اللي هي من البوليوريثان أو قلنا من السيليكون. Also they reduce the potential for gastric reflux. بعدين ميزة هاي النيزون ستانلي تيوب إنه لأنه الديامتر تبعها صغير ما بتعملش دايلاتيشن للكاردياك سفنكتر اللي هو قلنا الصمام اللي موجود يصل ما بين الاسوفيجاس والاستومك، بالتالي بيحمي المريض من الجاستريك ريفلكس. Because they deliver liquid and nutrition beyond the stomach. الفيدنج تيوبس برضو استمرار الشرح، نارو تيوبس تند تو كيرل. كل ما كان التيوب نارو يعني ما هوش يعني الديامتر تبعه صغير it will curl. curl بمعنى يبدا يلتوي during insertion due to flexible، لانه بتلاقيه مرن كثير وبالتالي بصير يعمل curling يعني يلتف على نفسه. ولذلك some are supplied with stylet. بعض هذه التيوبس بيجي معها ستايلت عبارة عن سلك رفيع خالص، وبيعمل عملية زي الجايدنس يعني يعمل ميتال جايد وير عبارة عن سلك يوجه هذا الأنبوب زي حكاية الكانيولا، يعني في داخلها النيدل، والنيدل هذا عشان تعمل بنكشر وبعد هيك تعمل تسحب لإيه اللي هو النيدل الميتال that straighten and support them during insertion. يعني هذا بيساعد في أثناء عملية الإدخال، وبعدين هذا الستايلت بنشيله. almost all have weighted tip. عادة هاي التيوبس بيبقى فيها في طرفها اللي هي يعني عاملة زي الثقل، وهذا الثقل بيساعد في إنه يحرك التيوب أو في يوجهه. It help them descend past the stomach. يساعد في إنه التيوب ينزل إلى ما بعد الاستومك. وعلشان هيك checking the placement of the distal end is more difficult. وقياسها بيكون صعب. ولكن they are ideal for providing continuous infusion of nourishment. عشان تعمل تغذية متواصلة. Intestinal decompression tubes. في بعض الأنابيب تستخدم for decompression قلنا علشان نتخلص من اللي هو removal of gas or intestinal fluid or contents اسمها intestinal decompression. عكسها الcompression، عكسها إنه إحنا نعمل برشر، هنا بنشيل البرشر الموجود اللي هو ناتج عن تكون الغازز أو الفلويدز في داخل الأمعاء. التيوب هذا النوع اللي هو intestinal decompression له دبل اليومن. الدبل اليومن اللي هو هي مجرى، خلي بالك وهي فتحة تبعته وهذه فتحة تانية، يعني له مجريتين. one lumen used for suction زي ما احنا ملاحظين زي الفتحة هاي ممكن تكون مشبوكة مع جهاز تشفيط، وإيش في إفرازات كله بيطلع باتجاه السهم زي ما احنا شايفين، بينما الفتحة الثانية هي عبارة عن vent. وقلنا الهدف من الفنت إيه؟ أن the other lumen acts as a vent، وهذا بيقلل reduce the suction induced trauma. مع عملية التشفيط قلنا لو ما كانش في عندنا vent زي هواية يبقى هذا بيبدأ يعمل suctioning للميوكوس ممبرين، وبالتالي ممكن يعمل injury له. علشان هيك لازم يكون في عنا vent، يعني في عنا شيء اللي هو reduce the suction اللي هو induced injuries للميوكوس ممبرين للانتستين. the weighted tip and peristalsis يبقى الطرف اللي هو بيكون وزنه شوية يعني ثقيل ويساعد في تحريك وتوجيه الأنبوب إلى ما بعد المعدة مع البيريستاليسيس. بالإضافة للبيريستاليسيس it will propel the tube beyond the stomach، يعني بيعمل على دفع التيوب هذا إلى ما بعد المعدة. وقلنا هذه اللي هي الويتد تيب بتكون عادة it's radio opaque tip، تمام، وهي تساعد إنه إحنا نتمكن
من التأكد إنه التيوب واصل من خلال، قلنا هي لا تسمح للأشعة السينية أنها تنفذ منها، وبالتالي سهل لما تعمل صورة للمريض تشوف وين واصلة بالضبط، يعني تحدد مكانها، وهذا يساعد في تحديد مكان التيوب إنه في المكان الصحيح. يبقى الأنابيب اللي تستخدم فور انتستاينال ديكومبريشن بيكون فيها عبارة عن تو ليومنز، واحد عبارة عن ساكشن والتاني عبارة عن إيه؟ واحد للساكشن والتاني عبارة عن فنت، تمام؟ طيب في أنابيب أخرى اللي هو بيسميه ترانس أبدومينال تيوبس، يعني أنبوب يدخل من وين؟ يدخل من فتحة في البطن، زي ما نشوف تيوبس بليست ثرو ذا أبدومينال وول، بيتم إدخال الأنبوب من خلال جدار البطن، وبالتالي تعمل أكسس تو فيريس بارتس أوف ذا جاسترونتستاينال تراكت. في منه أمثلة، في أنا زي الجاستروستومي تيوب، يعني جاسترو من جاستريك، أستومي فتحة على المعدة، أو جي تيوب بسموه، هو عبارة عن ترانس أبدومينال تيوب لوكيتد وذين ذا ستومك، هذا موجود داخل المعدة جاستروستومي. لو قلنا جيجينوستومي تيوب هو عبارة عن، أو جي تيوب عبارة عن ترانس أبدومينال تيوب ذات ليدز تو جيجينم، يعني هو من خلال فتحة في البطن يصل إلى الجيجينم of the small intestine. يبقى في عندنا gastrostomy، في عندنا jejunostomy. طيب a G tube is placed surgically or with the use of an endoscope، يا اما الجراح بيعمله او احيانا بيستخدمه بالمنظار، ممكن يدخله. It's a surgically inserted G tube and sutured to the abdomen، يعني غالبا الجراح بيعمل suture، بيغرزه، بيعمل الغرز على اللي ثبته في البطن، وبالتالي بيركوتينيوس اندوسكوبي جاستروستومي بي اي جي تيوب، وهو عباره عن ترانس ابدومينال تيوب انسرتد اندر اندوسكوبيك جايدنس، وعاده ممكن يستخدم اللي هو الاندوسكوب ويدخله داخل المعده، اند انشورد وذ انترنال اند اكسترنال الكروس بار اللي هي بيسموها كولد بامبرز. البامبرز اللي هي هذه عبارة عن إيه؟ يعني شغلات عاملة زي الوينكس هيك زي الجناحين، وهذه بيعتبروها ممتص للصدمات، يعني تساعد على إنه إيه، في إنه ما تحركش الأنبوب كتير داخل الجرح، وبالتالي ما تسببش ديسكمفورت للمريض. وزي ما احنا ملاحظين في الترانس ابدومينال تيوبس، في عندنا البيركوتينيوس اندوسكوبيك جاستروسكوبي اللي هي موجوده في الشكل A زي ما احنا شايفين من خلال ثقب مباشر على المعده، وفي عندنا البيركوتينيوس اندوسكوبيك جيجينوستومي اللي هو متصل في الشكل B، وممكن المريض ياخذ فيدينج من خلال اللي هو البامب، وتتم الامور بشكل يعني سلس ومريح. من انواع الانابيب اللي تستخدم زي ما قلنا اللي هو يولد تيوب، يولد تيوب طبعا الاي سايلنت، يولد تيوب فور لافاج. هذا الانبوب زي ما احنا شايفين يتكون من الانبوب في ثقوب بكون هنا فيه، وفي هاي اللي هي الماوث جاج تثبت عند الفم، وفي موجود هنا السكشن بلب، هذا عبارة عن بلب، يعني لو عندنا عملية ضغط بيعمل نيجاتيف بريشر، وبالتالي بيعمل على تشفيط ويعمل شفط من الكونتنتس اوف ذا ستومك تطلع برا. وفي عندنا هنا اللي هو موجود الربر تيوب، هذا عبارة عن انبوب بطاطي ومشبوك فيه الفنل او القمع، محجان يعني. فالمحجان هذا بتصير انت تحط فيه مثلا 200-250 ملي، وبتسيبه يعمل رننج، بعدين بتعمله سيفونينج، يعني بتنزله تحنيه بيكون أوطى من مستوى المعدة، وبالتالي بيبدأ يعمل سيفون، يعني يرجع اللي هو الفلويدس اللي حطيته. وهذا عادة بينصحوش كتير احنا نستخدم المي فيه عشان ما تعملش الكترولايت امبالانس بكميات كبيرة، وبالتالي ممكن تستخدم انت ووتر
مع مثلا صوديوم بيكربونات، تحط مثلا بتركيز 5% وعشان تحافظ على الالكترولايت امبالانس، وبتظل تعمل كليننج للكونتنتس اوف ذا ستومك في حالات البويزنينج لغايه ما يصير الراجع يظل نظيف، يعني يتاكد انه ما ظلش اي قرص من اللي بلعهن المريض او المواد السامه اللي اكلها كلها عملت لها غسيل واطلعتها خارج الجسم. من الانابيب برضو عندنا في عندنا ليفن تيوب، والليفن تيوب زي ما احنا شايفين هذا او بيسموه الرايلي تيوب، عباره عن مجرى واحد، وهذا يستخدم لعده اغراض، ممكن للفيدنج، ممكن نستخدمه لللافاج للجافاج، يعني it has many uses، ومن اكثر الانابيب استخداما اللي هو اسمه ليفن او بيسموه رايل او احيانا بيسموه زوند تيوب، يعني له كذا اسم. النوع اللي هو الرابع من هاي التيوبس اللي تستخدم فور جاسترونستاينال تيوبس اللي هو بنسموه سينج ستيكن تيوب او بيسموه بلاك مور. وهذا التيوب زي ما احنا شايفينه عباره عن في ثلاث قنوات، في اللي هي اول قناه اللي هي عامله اسوفيجيال بالون انفلاميشن لانفليشن، يعني في زي البالونه هذه بيستخدموها عشان تنتفخ في منطقه المريء، سموها اسوفيجيال بالون. في واحده ثانيه اللي هي جاستريك اللي هو اسبيريشن، وفي الثالثه اللي هو جاستريك بالون انفليشن، يعني في بالونه زي ما احنا شايفين هي منفوخه جوه المعده جاستريك بالون، وفي الثانيه اللي هو وين في الاسوفيجاس، والمجرى الثالث فور سكشنينج. يبقى بنفهم انه احنا الستينج ستيكن بلاك مور كم قناه في ثلاث قنوات، واحده فور سكشنينج، ثانيه لا، واحده للجاستريك بالون، وواحده للاسفيجيال بالون. التيوب الثالث اللي هو سالم صم تيوب، وهذا التيوب زي ما انتم شايفينه بيبقى طويل شوي وفي مجريتين، واحده فور سكشن هيها، والثانيه فور از اير فنت. قلنا ايش هدف الاير فنت؟ ليتمنع عمليه اللي هو الانجري للميوكوس ممبرين اوف ذا ستومك او انتستين. طبعا هذا ملخص سريع للانابيب، نمر عليه بشكل سريع. للجاسترونستاينال تيوبس في عندنا يولد تيوب يستخدم فور لافاج زي ما احنا شايفين للغسيل، الديامتر تبعه واسع، دائما بيكون سنجل اليومن يعني مجرى واحد، وفي له مالتيبل ديستال اوبننج يعني في فتحات عده فتحات. النوع الثاني نيزو جاستريك، يبقى في عندنا اورو جاستريك، في عندنا نيزو جاستريك، في عندنا ليفن، والليفن يعني هو عمل كثير لانه يستخدم للافاج للجافاج للديكمبريشن اور فور دياجنوستيك، يعني عده اغراض له. الادلت سايز دائما من 14 الى 18 فرنش، سنجل اليومن مجرايه واحده، والطول تبعه اللي هو من متر و7 سم الى 127. مالتيبل درين اوبننج، في فتحات عده فتحات. النوع الثاني من نيزوغاستريك اللي هو سيلم صم، وهذا يستخدم فور ديكومبريشن عشان نتخلص من الجازز والفلويدز، وهذا بيكون ذا سيم دايمتر زيه زي الليفين ودبل اليومن، سالم بيكون فيه مجريتين، واحده فنت وواحده فور سكشنينج. بيج تيل فنت يعني في له زي التيل زي الذيل، وهذه بتكون عامله زي التهوايه، الطول تبعه بيصل الى 122 سنتي 122 سنتيمترز لونج. ليش؟ لانه ممكن يوصل لابعد من المعده. عاده بيكون راديو اوبيك يعني لا يسمح للاشعه السينيه انها تخترقه، وبالتالي لو عملنا له صوره ممكن يظهر بالاشعه. سينج ستيكن بلاك مور تيوب، هذا يستخدم فور كومبريشن فور درينج. اليوجوال دايمتر اللي هو عباره عن 20 اف، و طول تبعه
بيصل اللي هو 90 سنتيمتر لانه الماكسيمم تبعه بس للمعده. تريبل اليومن يعني ثلاث قنوات فيه، اثنين منهم للبالونز وواحده للاسوفيجاس، وقلنا تستخدم عاده ايه فور كومبريشن. نيزونتستانال في عندنا الكيوفيد وهذه للجافاج، وغالبا هذه تستخدم لمين؟ للاطفال. في الماكستر برضو انتستاينال ديكومبريشن، ممكن تعمل عملية تشفيط من الأمعاء، وهذا ممكن اللي هو قلنا مقاسه يصل 18 للبالغين، ولكن بيقبع طوله وبيصل إلى مترين ونص 250 سنتيمتر. في عنا ترانس أبدومينال، وهذا يستخدم فور جافاج من خلال فتحة تصل إلى المعدة مباشرة، أو جيجينستومي على برضو بيستخدم للجافاج، وقلنا هاي يعني كلها تحتاج الى جراح انه يعمل الاوبننج ويدخلها للمريض، وبعد هيك لها مقاسات محدده. قلنا عاده بتكون مصنوعه اما من السيليكون، وقلنا هي عباره عن مواد عضويه مصنعه، بتكون مرنه، بتكون يعني صديقه للجسم ما بيرفضها، وبالتالي بتكون برضه راديو اوبيك. لو حبيت تعمل انت اكس راي ممكن تظهر معك بالاشعه وتحدد مكانها بالضبط. كيف بدنا نفحص انه التيوب في المكان الصحيح؟ النيزوغاستريك تيوب مانجمنت، اول شيء الانسرشن، انسرتنج نيزوغاستريك تيوب انفولفمنت، بدنا اول شيء نعمل كلينت بريباريشن، تحضير المريض، وهذا طبعا كله كلام يحتاج الى نقاش في المعمل عشان نقلل الانكزايتي، نزيد الكوبريشن تبع المريض. نتفق مع المريض على إشارة معينة ساعة ما بدنا نعمل insertion، لو حس حاله ذاق to raise his hand عشان إحنا نوقف عملية insertion للتيوب. لازم نعمل pre-intubation assessment، نتأكد من level of consciousness، weight، bowel sound، abdominal distension، integrity of nasal and oral mucosa، ability to swallow and cough or gag، any nausea or vomiting، كل هاي مهم جدا احنا نتاكد منهم. برضو نعمل nasal inspection، نتاكد من النوستريل فور السايز تبعها، هل مناسبه ادخل من التيوب ولا لا، الشيب، البيتنسي سالكه ولا مش سالكه، ممكن تكون مسدده، البريزنس اوف نيزل بوليب، برضو بدي افحص انه الانف سليم ما فيش فيها تسديد، فيش فيه ديفييتد سيبتم، يعني فيش في اي انحرافات مانعه تمنع دخول التيوب، او يكون في نارو نيزل باسج، يكون المجرى ضيق لا يسمح بدخول الانبوب. بعد ما بعمل الاسسمنت مطلوب مني اعمل ميجرمنت، وهذا الميجرمنت بنقول احنا some tubes are already marked، يعني بتيجي هي نفسها في عليها علامات، لو ما كانت معلمه ممكن نعمل نحط عليها احنا ماركس من عندنا. Before inserting a tube the nurse obtains the client's next measurement، فهو بيقيس الان للنوز، يعني بيحط التيوب على طرفه على النوز، والطرف الثاني على اللي هو الاير لوب، والطرف الثالث على اكزيفويد اللي هو ايوه في المنطقه هاي، تمام. The tip of the sternum، يعني لطرف الاسترنم من اسفل بيكون نهايه التيوب. And marks the tube approximately، يعني بيحاول يحط علامات عليه بشكل تقريبي، وبعد هيك بتصير عملية اللي هو tube placement. The primary concern of the nurse when inserting the tube، اللي هو إنه مهم جدا إحنا ما نسببش discomfort للمريض عالي as possible. To preserve the integrity of the tissue and locate the tube in the stomach، نحدد مكان التيوب. طب كيف بدنا نحدد ونتاكد انه المكان في المكان الصحيح؟ المكان الاول عن طريق الاسبيريشن او فلويدز، نعمل عمليه تشفيط ونتاكد من لون الشغلات اللي بتطلع من المعده، هل هي من المعده ام لا. الطريقه الثانيه نعمل اوسكالتيتنج للابدومن، انه نحقن حوالي 10 مللتر وحيطلع معنا سويشنج ساوند، ومن خلال انه نسمع للصوت لما بندفع بالسرنج. كذلك تيستنج ذا بي اتش اسبيريتد فلويد، ناخذ عينه من الكميه اللي طلعت من المعده ونعملها فحص تيستينج، واذا شفنا انه في عندنا كونفيرم اسيديك جاستريك كونتنتس
معناته احنا من المعده 100%. والطريقه الرابعه والاخيره انه نعمل اللي هو تيستينج للبليسمنت تيب فيدينج عن طريق استخدام جهاز الالترا ساوند، ونتاكد انه كل شيء تمام 100%. ونشكركم لحسن استماعكم.